باقي، ولكني لهم في كل ساعة سناد عودوا والخير باقي. وبذر الود في قلبي زراعة وعزمي لو عسى في الوقت باقي، وبذر الود في قلبي زراعة وعزمي لو عسى في الوقت باقي، وعزمي لو عسى في الوقت باقي. لأن قلوبهم تهوى فراقي، لو أشتاق ما أحب القطاعة، كرامة آمتي فوق اشتياقي، كرامة آمتي فوق اشتياقي. أحب اللي مميز في طباعه وفي صادق خفيف الظل راقي، خوي بان طيبة واندفاعه ومني صادق الخوه يلاقي. في وقت الضيق شمر عن ذراعه غريزة طيب ما تحسب نفاقي، في وقت الضيق شمر عن ذراعه غريزة طيب ما تحسب نفاقي، وغريزة طيب ما تحسب نفاقي. عن بعض الجماعة لأن قلوبهم تهوى فراقي، لهم أشتاق ما أحب القطاعة، كرامة آمتي فوق اشتياقي، كرامة آمتي فوق اشتياقي. يصارحني وأنا أحب استماعه ولا هو من أهل الفكر المعاقي، في غيابي طعن ظهري بشاعه وفي حضوري يبادل بعناقي. تجارب القصيدة عن قناعة ولا صدري من الايام ضاقي، تجارب القصيدة عن قناعة ولا صدري من الايام ضاقي، ولا صدري من الايام ضاقي. لأن قلوبهم تهوى فراقي، لهم أشتاق ما أحب القطاعة، كرامة آمتي فوق اشتياقي، كرامة آمتي فوق اشتياقي. وقل الوصل له عندي مناعة ودرب الهون ما تتبع ساقي، ولكني لهم في كل ساعة سناد عودوا والخير باقي. وبذر الود في قلبي زراعة وعزمي لو عسى في الوقت باقي، وبذر الود في قلبي زراعة وعزمي لو عسى في الوقت باقي، وعزمي لو عسى في الوقت باقي. لأن قلوبهم تهوى فراقي، لهم أشتاق ما أحب القطاعة، كرامة آمتي فوق اشتياقي، كرامة آمتي فوق اشتياقي. أحب اللي مميز في طباعه وفي صادق خفيف الظل راقي، خوي بان طيبة واندفاعه ومني صادق الخوه يلاقي. في وقت الضيق شمر عن ذراعه غريزة طيب ما تحسب نفاقي، في وقت الضيق شمر عن ذراعه غريزة طيب ما تحسب نفاقي، وغريزة طيب ما تحسب نفاقي.